ميرپورخاص جي آبادگارن پاران سيڊا چيئرمين سان ملاقات ڪري پاڻي چوري ٿيڻ جو شڪايتون ڪيون ويون، جنهن تي ايڪشن وٺندي سيڊا چيئرمين پاران ايس ٽي او ايريگيشن سميت 21 عملدارن کي معطل ڪيو ويو آهي. سنڌ جي 9 ضلعن جي 27 لک ايڪڙ زمين کي آباد ڪندڙ سنڌ جي وڏي ۾ وڏي نارا ڪينال جي آبادگارن جي شڪايتون ٻڌڻ ۽ پاڻي جي کوٽ کي منهن ڏيڻ جي سلسلي ۾ چيئرمين سيڊا عبدل باسط سومرو ۽ مئنيجنگ ڊائريڪٽر پريتم داس سين ڊائريڪٽر نارا ڪينال ايريا واٽر بورڊ غلام مشتبہ آبادگارن عملدارن سان الڳ الڳ گڏجاڻي ڪيون ۽ موقع تي ايريا واٽر بورڊ جي ميمبرن شڪايتون ڪيون تہ سکر مان منڊ جمڻاؤں تائين لفٽ مشينن ذريعي اٽڪل 2000 ڪيوسڪ پاڻي چوري ٿئي ٿو.